قاچما! گل، گل. ها، بئله آدام ندن قاچیر؟ آغا دا دایانمیر، قاچ دا گئت. قاچمیر! قاچما! قاچمیر، شرفسیزلر! تیراندازی ائله‌دیلر! هاوایا چیخ، ائتمه. قاچ بابا! آغا، ماشین ماشین دایاندیرما. نه بیلیم، ماشین دایاندیرما. بابا، ماشین دایاندیرما. ندن قاچدی؟ آغا، میللت مشغول اولماز. بونو سئیرمیر. یاواش گئدین.